بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد، نتكلم باذن الله تعالى عن تفسير قصار السور، السور التي تتكرر معنا دائما في الصلوات المفروضه. نعم. بسم الله الرحمن الرحيم. جيت فالنريم انت يوم بدن طلب الله قاجة بكيني الله وتوشي بروحي لطوض ومد بفاميليا الذي جيت شوق دتي شيخ من يهني قاشينا دي قارن بيدي في الجامي قد صد فلاسي ديشكا بيس سورة تشكورترا تتصيلات اي برسريسي مشبش نو نماز. نعم، نتكلم اول شيء عن آية الكرسي. سبار دو فلاسي بور آية الكرسي. تسمى هذه الآية بآية الكرسي، آية من سورة البقرة. آية الكرسي هي آية من سورة البقرة. نعم، تسمى آية الكرسي لأن فيها ذكر الكرسي، وسع كرسي السماوات والأرض. كي آية تشوهد آية الكرسي، سبسنكا آية تشت برمندور كرسي. والكرسي كما فسر ابن عباس رضي الله عنهما هو موضع قدمي الرب سبحانه وتعالى. The كرسي سيتكا كومنتوار ابن عباس رضي الله عنهما است vendi كوبندوس دي كومت الله مضرور. نعم، هذه الآية هي أعظم آية في كتاب الله. دي كومت داري تك نيو دا نيو كوت قدم. أعظم آية في كتاب الله هي آية الكرسي. ده آية دي مما دشتور إنه ليبرين الله تعيش آية الكرسي. نعم، إذا ما هي أعظم آية في كتاب الله هي آية الكرسي. مثلا بيو دي كوزنا ثوب تسيري إيش آية مو ماذا شطور القرآن يثيمي كي آية مو ماذا شطور القرآن إيش آية الكرسي. والدليل أن النبي صلى الله عليه وسلم سأل أبي بن كعب رضي الله عنه عن أعظم آية في كتاب الله، قال الله لا إله إلا هو الحي القيوم، يعني آية الكرسي. النبي صلى الله عليه وسلم سأل أبي، النبي صلى الله عليه وسلم سأل أبي فأجاب أبي رضي الله عنه. نعم. أبي بن كعب رضي الله عنه أبيض إثارة سيدي يشت أبي آية مولا دستور القرآن ذي أبي بن كعب فآية مولا دستور القرآن يشت الله لا إله إلا هو الحي القيوم. نعم، فضرب على صدر النبي صلى الله عليه وسلم، ضرب على صدر أبي وقال ليهنك العلم أبا المنذر، يعني أقر على هذا. نعم، هي أعظم آية في كتاب الله. ذي البروفيت صلى الله عليه وسلم عند بنوسي شبلاك نتيب بجوكسي لأبي إثارة بو أو أبو المنذر كيش آية مو ماذا شطور كنية. نعم. طيب، فضل هذه الآية تفعل ميرسية كاكو آية من قرأها في ليلة كوش اللي تزوم آية ناكل بارس البلي لم يزل عليه من الله حافظا دو ذكت مبرويتين غا الله في الرحمن الروار ولا يقربه شيطان حتى يصبح ذلو كابر تيوافوه الشيطان دين ستزبار من يسي. نعم، إذا من قرأ في ليلة يحفظ الله سبحانه وتعالى إلى أن يصبح. أتير كوش لتزوم لينات كتا يد مدشتور الله كابر دام رويت وبرا دير ستسبار من يسي. إذا تقرأ قبل النوم ذا كيو يد لتزويت بارا جوميت. نعم، وكذلك تقرأ أتباع الصلوات المفروضة الخمس جيت أشتور لتزويت إذا باس بيس نمازي وفارس. نعم، طيب، لأن الذي يقرأها أدبار الصلوات المفروضة الخمس لم يبقى بينه وبين الجنة إلا الموت، كما ثبت هذا عن النبي عليه الصلاة والسلام. سيعيد سيدي لتزول باس نماز الفارس نو كان نيو ديسانس مستي ذي كم إلا لم يبقى بينه وبين الجنة إلا الموت. بيتم فديك عندان أتو نجنتي كوش لتزول باس نماز الفارس. نعم، يقول الله سبحانه وتعالى فيها الله مضرور نقطة يد قط الله هو المألوه أي المعبود محبة وتعظيما. الله أشت أمر غير الله مضرور أشت أي إي أضروري. نعم، كي أضروري تتير برا دوكي إداشو دوكي إي مضرورة. لم يسمى أحد بهذا الاسم إلا الله سبحانه وتعالى. دي أسكوش نكتوهت مكتو أمر نكتوهت مكتو أمر بريتش الله مضرور. نعم، وقيل أن اسم الله الأعظم هو الله. يعني إذا دعي به أجاب.
me të cilin nëse lutet me këtë emër i pranohet lutja atij që lutet. La ilaha. La ilaha nafian jami' ma'bud min dunillah. Nuk ka të adhuruar, do të them mohon adhurimin e gjithçka tjetër përveç Allahut madhruar. يعني تكفر بجميع معبد من دون الله عندما تقول لا اله تمهوش çdo gjë që adhurohet përveç Allahut illa huwa tuthbit al-ibada lillah wahda la sharika la përveç ti ta fiksosh këtë adhurim vetëm për Allahun e madhruar al-hayy ay dhul haya al-kamil al-hayy ai i cili ka jetën e plot allati lam tusbaq bi'adam wala al-haqa fana Cila nuk ka fillim dhe nuk ka mbarim. Fa huwa subhanahu wa ta'ala huwa al-hayy alladhi la yamut. Allah madhruar është ai gjalli që nuk vdes. Al-Qayyum ma'na al-Qayyum alladhi qama bi nafsi wa qama ghayru bi fa huwa mustaghni an kull shay wa kull shay muftaqir ilayh. Al-Qayyum është ai cili mbahet me veten e tij dhe askush nuk e ndihmon në këtë gjë. Na'am. Fal-hayy هذا كمال في الذات الحي ايجالي برا كي نوكا فلي ذا مبارين كمال ذاتي اشت نير برسوس يبرا نا فتن تي والقيوم كمال في السلطان ذا قيوم اشت نير برسوس كوري نا بشتت وإذا انضم الحي مع القيوم كان كمال ذاتي وكمال سلطان ذا كوبيت ديو باش تو امرا هاتي اشت نير برسوس كوري اذا نا në vete edhe në pushtet. Naam, wa qila an al-hayy ma'a al-qayyum huwa ismu Allah al-a'zam alladhi idha du'iya bihi ajaba subhanahu wa ta'ala. Kitabi Islam thon që al-hayy al-qayyum ky është emri i Allahut me të cilin nëse lutet dikush i pranohet lutja. Wa ja'a al-hayy ma'a al-qayyum fi thalathati mawadhi' fi al-Qur'an. Al-hayy al-qayyum do të bashkë kanë ardhur në tre vende në Kur'an. Hona fi ayat al-Kursi fi surat al-Baqara. Në ayat al-Kursi në surën al-Baqara. وفي اول سوره ال عمران كان ارضو قوشتو في فيلم سوره ال عمران وفي سوره طه غير سوره طه نعم الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنه ولا نوم السنه هي مقدمه النوم النعاس اذا تبغى كاب اس جومي ذا اس كوتيا كوتيا است فيليمي فيليمي اي جومي او بارد جومي والنوم هو نوم معروف ذا جوم ايش هو فالله سبحانه وتعالى لا ينام ولا ياتي ولا تاخذه السنه لكمال حياته وقيوميته الله مذكور بقى نوك فله نوك كاب اس كوتيا ذا اس جومي سبب ايش تي برسوسو ن ودن اتي ذا ايش تي برسوسو بو اشو ودن سنديفي اتي اذا هذا في كمال كمال الله سبحانه وتعالى جيل اتو يان فلاسي بول برسوسمرين اي الله المدروار له ما في السماوات له هنا حصر لله لا لغيره اتي يتكون جيشكا فشين دوثن جيشكا اتي تكون جيشكا شي اش نجي اد ان توك وهذا في عموم ملك الله سبحانه وتعالى تقول جيت برشيلين اي سنديمي تو الله المدروار يعني كل ما في السماوات وما في الارض ملك لله سبحانه وتعالى جيشكا شي اش نجي اد ان توك është në sundimin e Allahut madhruar. Qad yaqul qa'il, "Indana muluk fi ad-dunya." Dikush mund të thotë që kemi edhe mbretër të tjerë në dynja. Lakin naqul hadha al-mulk naqis. I themi që sundimi i këtyre mbretërve është i mangët. Wa kull hadha dakhil bi mulki Allah subhanahu wa ta'ala. Të gjitha këto sundime, këto mbretëri janë poshtë sundimit të nën sundimin e Allahut madhruar. من ذا الذي يشفع عنده الا باذنه هذا فيه اثبات الشفاعه ان حق لله كوش اي تيلي مود اندرهي تك اي پرвеч се ме лејен е ти да ќе трегует пра чартази ќе дмецими пра еш ни сундим и на и Аллах надруар ولا يمكن لاحد ان يتقدم بالشفاعه بين يدي الله سبحانه وتعالى الا اذا اذن له الله سبحانه وتعالى ده اسكوش nuk mund të ndërmjetësoj tek Allahu mëdhruar vetëm se pasi që t'ia lejoj këtë gjë Allahu mëdhruar hatta an-nabi alayhi as-salatu was-salam yawm al-qiyamah la yastati' an yabda bil-shafa'a hatta ya'dhan lahu Allah subhanahu wa ta'ala madhi edhe profeti sallallahu alayhi wasallam ditën e kiametit nuk ka për të ndërmjetësuar vetëm se pasi që t'ia lejoj këtë gjë Allahu mëdhruar
يعلم ما بين أيديهم، يعني الله سبحانه وتعالى يعلم الحاضر والمستقبل. أي دي جيشكا تندوذ من التاش من دينة أرمن. وما خلفهم يعني يعلم الماضي. جلاشو دي إذا تشكوارم. إذن هذا في عموم علم الله سبحانه وتعالى لكل شيء سواء كان من الماضي أو من الحاضر أو من المستقبل. تترجوت بسوس مريا ديس الله وتمذروار كديا تي بفشين تقالوار تتاشمن ذات أرمن. ولا يحيطون بشيء من علمه أي مما استأثر الله سبحانه وتعالى به في علم الغيب عنده. ذا أتا قياسا نقدين أسيج فريساي كالله كافشيمو ن dijen e gajbit të sfshetës nuk e di askush tjetër përveç Allahut mëdhëruar. Ilm al-ghayb, ilm khas billah subhanahu wa ta'ala. Gajbi është një dituri e veçantë vetëm për Allahun mëdhëruar, vetëm ai e di gajbin. Kul man idda'a ilm al-ghayb fa huwa Allah kadhib wa kafir. Dhe kushdo që pretendon se di të fshehtën, ai është një gënjeshtar dhe është pabesimtar njëkohësisht. Illa bima sha' إلا بما أعلمنا الله سبحانه وتعالى. ذكر يسعى الدين بيتما توك الله يكا وكا مصور أتوره. فعلمنا الله سبحانه وتعالى بأشياء وكتم عنا أشياء. اللهم كا مصور نبي ديسا جرا ديسا تيرا يكا شهر. فادعاء هذه الأشياء التي كتمها الله سبحانه وتعالى عنها كفر. ذات بريتندوش سدي ديشكا بريتوري جرا بك الله يكا شهر نانه është mos besim dhe mohim. Wa idha jaa insanu ankar ilm Allah subhanahu wa ta'ala bil ghaib kadhalik kufur. Dhe nëse vjen dikush dhe thotë që Allahu nuk e di të fshehtën, po gjithashtu ai ka mohuar. Wasi'a kursiyuhu as-samawati wal-ard, yani al-kursi akbar min as-samawati wa min al-ard. Dhe kursi i Allahut madhruar është më i madh se qiejt dhe toka. Wa 'idama al-makhluq adul 'ala 'idama al-khaliq. Dhe madhështia e një krijese tregon për madhështinë e krijuesit. Wala ya'uduhu hifdhuhuma, ay anna Allah subhanahu wa ta'ala لعزة وقدرة وقوة هذا الحفظ لهذه المخلوقات وإن كانت عظيمة فالله سبحانه وتعالى قادر على حفظها. أصلًا جينو في موضوع الله موضوع تكروي توكريسا هايش يكتب فتشيشم برتيروي توكريسا. نعم لكماله سبحانه وتعالى. مش كاتب بسوس مريس ذي ما دشتيستي. وكمال قوته وقدرته. مش كاتب ما دشتيست فورس تي ذي فتشيستي. وهذا الشاهد هنا في الآية أن من قرأ هذه الآية يحفظ الله سبحانه وتعالى، إن الله سبحانه وتعالى يحفظ كل المخلوقات. جاء في سورة التايت إيش كوجدو كانت زون كتايت بارس تفلي الله مذروار كافر تامبروي تقول. وهذا نصبار من يزي. وهذا الأمر ليس بعظيم على الله سبحانه وتعالى. كيف تشكاي ليه بر الله مذروار؟ وهو العلي أي إثبات العلو لله سبحانه وتعالى. يعني إشت ميلارتي. برات رجعون إلى الأرتسين الله مذروار كيشت بي كليسات. فأهل السنة والجماعة يثبتون لله سبحانه وتعالى علو في الذات وعلو في الصفات. ذي ذيك السنة إلى الجماعة يبين تجدروشم الله من الله مذروار إنجليتيا أتي لارت نم فيدا أتي إذا نم تلاسيد أتي. يعني الله سبحانه وتعالى له الأسماء الحسنى والصفات العلى. الله مذروار كأمرات مت بوكر ذات سلسيت مت الأرض. أكمل صفات لله سبحانه وتعالى. سلسيت مت برسوسرة يرى توجه كا الله مذروار. ونثبت أيضا علو الله سبحانه وتعالى على خلقه بذاته سبحانه وتعالى. من جد أشتوك بيم تجندروش من الأرسين لنقيت إلى الله مذروار بيك ليس لتي. وثبت علو الله سبحانه وتعالى على خلقه بأدلة إجمالية خمسة. ذي غريتيا ولوي الله مذروار سبر إيش بور إيش ندرو إيش مي مي بس شينيا. بالكتاب. نباستو أرجومنتي القرآن القرآني. والسنة. لا سنتي. وإجماع الأمة. لا أونا نيمتي دي إي دي تارة تومتي. والعقل. Poashtu nga logjika, والفطرة. Mendja e shëndosh edhe nga fitreti, natyrshmëria dhe siksi të pasur njerëzit. Tanawwa'at adillat al-Qur'an fi ithbat al-'ulu lillah subhanahu wa ta'ala bi dhati. Argumentet nga Kurani janë mjaft të shumta që argumentojnë për lartësimin e Allahut madhëruar dhe ngjyrën e tij të lartë. Bi dhikra al-'ulu. Që kanë përmendur pra këtë. Wal-fawqiyya. Dhe që Allahu është sipër. Wal-istiwa. Që ka qëndruar mbi arsh. Was-su'ud al-ashya. Që është ngjitur sipër wa nuzulaha
ونزولا من من السماء من العلو الى الارض وكذلك ادله السنه بل جاءت السنه المتواتره باثبات العلو لله سبحانه وتعالى اذا سنتي كا حديثه كيوهن كان ارد غابن حديث متواتر ايش حديث كي تسفتون مي جروب اما كونسيدروش نيزيش نا شدو غراد ت ت ت ما رواه جمع عن مثلهم الى النبي صلى الله عليه وسلم يروم الغزير بيصابه لا تبين براب براب يكونسيدروش ديري تك بروفيتي صلى الله عليه وسلم كان ني جروب يكونسيدروش كي më pas hadithi quhet mutawatir. Nuk është hadith që ka ardhur nga një person, ai tjetër nga një tjetër ose nga dy, por është hadithi që transmetohet nga një grup i konsiderueshëm njerëzit në çdo shkallë të transmetuesve. Yastahil fi al-hadith al-mutawatir an yati hadha al-jam' wa yajtama' al-kalim. No, dhe është pamundur që ky numër i konsiderueshëm transmetuesi të bien dakord për një gënjeshtër. Është pamundur. Edhe në sunnë al-mutawatir as-sahiha. Atëherë edhe suneti mutawatir i sakt. Balasun për ngritjen e lartë Allahu madhruar. Balasun al-qawliya wal-fi'liya wat-taqririya ja'at bi ithbat al-ulu lillah subhanahu wa ta'ala ala khalq. Madje edhe suneti me fjalë, me punë, edhe me admirimin e profetit sallallahu alaihi wasallam, kanë ardhur që argumentojnë për ngritjen e lartë dhe plagësinë e Allahu madhruar mbi krijesat e tij. Naam. الثالث اجمعت الامه على اثبات علو الله سبحانه وتعالى على خلقه gjithashtu ka edhe unanimitet të muslimanëve që Allahu madhruar është sipër lart është vetëm mbi krijesat e tij wa man khalafa al-ijma' yakfur dhe kushdo që kundërshton ijmain unanimitetin ai ka mohuar kadhalik al-aql yastahil an ya'ti 'aqil illa wa yuthbit lillah subhanahu wa ta'ala kull sifat kama po ashtu edhe mendja e shëndoshë njeriu i bën të qëndrueshme Allah madhruar çdo cilësi të përsosur. Wa yunzi Allah subhanahu wa ta'ala an kull sifat naqs wa 'ayb. Dhe Allah madhruar është lart çdo të meteje. Naam. Wa minha çdo mangësi. Ithbat sifat al-'ulu lillah subhanahu wa ta'ala. Dhe për tyre është edhe të bëjmë të qëndrueshëm cilësinë e ngritjes lart të Allah madhruar. Al-khamis al-fitra. Argumenti pesë është fitreti, instinkti i pastër i njeriu. Ja të insan ma atlub min insan ma li qul a'tini mathalan sadaqa. Nëse dikush vjen tek një tjetër dhe i thotë, "Më jep diçka prej pasurisë, sadaka, prej mosh." Fa hadha yaqul lil faqir hakala. Dhe ai i thotë, "Ska po." Yani, nga e grigish. Allah ya'ti. Thot, "La, Allah ti jap." Fa ashara bil 'ulu ila dhe ai tregon për shi nga ila fawqi. La. Au indama yad'u, indama yad'u qul ya yarfa ida lis sama. Kur dikush lutet nga ngrinduar, i ngri nga qielli. Naam, wa huwa al 'aliyyu al 'azim, al 'azim dhul 'azama allati laysa fawqa 'azama. Dhe ai është madhështori me madhështinë e papufishme. Na. Edhen akhadna sebab at-tasmiya bi ayat al-Kursi. Ne përmendëm pra edhe shkakun e emërtimit me ayatin Kursi. Fi hadha al-Kursi. Sepse është përmendur Kursi. Wa hiya a'zam ayat fi kitabillah. Është gjithashtu ky ajet është ajeti më madhështor në librin e Allahut. Wa al-Qur'an yata'adha باعتبار التاثير والمعاني لا باعتبار القائل فالقائل واحد سبحانه وتعالى ذكر اني ديشون ايت الكتاب لباس ما دشتيس سيريت ايت يو نو باس ما دشتيس كاي تاتي كي ثوت سي اي كي كا ثن قران تجيدين است وتم الله مدروار يعني بعض الايات قد تؤثر فيك ما لم تؤثر ديسا ايت الاخرى القراني تك تي كان ينديكيم مت ماس ديسا ايت تيرا وفيها من اسماء الله اسماء خمسه Dhe kjo ajet ka përmendur 5 prej emrave të Allahut. Allah, Allah, wal hayy, al hayy, wal qayyum, al qayyum, wal ali, wal azim. Al ali dhe al azim. Allah huwa al ma'luh al ma'bud muhabbatan wa ta'dhima. Allah është ai i cili është i adhuruari, duke e dashur atë dhe duke e madhruar. Wal al hayy dhul hayal kamil. Dhe hayy është ai që ka jetën e përsosur dhe plot. التي لم تسبق بعدم ولا الحق فناء كنوكا فيلين ذا باري القيوم الذي قام بنفسه وقام غيره به قيوم شاي يتشيلي برا مبايت مع وتن اتي ولهذا لا يمكن ان نعتمد ونتوكل الا على الله ذا برنا لا دوت مشتدمي وتن تك الله مغروه والعلي علو في الذات وعلو في الصفات مي لارتي والعظيم ذو العظمه التي ليس فوق عظمه العظيم ذو العظمه الذي ما دشتوريش اي شيء كان ما دشتين هي باكوفيشمه نعم ايضا من الفوائد عموم علم الله سبحانه وتعالى جيدا شنو دوبيت جيد كا كيو ايت است
Gjithë përfshinja e dije se Allahu është madhruar. Wa anna Allah la yakhfa 'alayhi shay. Dhe se Allahu nuk i fshehet asnjë gjë. Wa 'amum mulki Allah subhanahu wa ta'ala. Dhe kuhet edhe gjithë përfshinja e sundimit të Allahut madhruar. Wa anna mulki Allah kamil. Dhe se sundimi i Allahut është i plot. Wa hifz Allah li makhluqati. Gjithashtu ruajtja e që Allahu madhruar i bën krijesave të tij. Wa qulna fiha qila anna fiha isma Allah al-a'zam. Dhe këtu është edhe emri më madhështor i Allahut te ky ajet. Wal kamal adh-dhati wal kamal as-sultani. Gjithashtu për përsosmërinë e vetes, te përsosmërinë e sundimit të Allahut. Na. Wa qulna taqra fi kull layla. E thamë që ky ajet lexohet në çdo natë. Qabla an-nawm. Para se të flem. Wa adbara as-salawat. Gjithashtu lexohet edhe pas namazeve fars. Al-mafruḍa. نعم والله اعلم صلى الله على نبينا محمد وعلى صحبه وسلم لا احنا ناخذ الصوره ونناقش يعني حتى يعني يستيقظ اظن في بعضهم نائم يوقف هذا فكره برضه